اے کسہ شہ آدم و حوایا بنگیج بیت کہ آیاں ہدائے پرمان پروشت و شیطانئے ہبر زرت۔ آیاں ہدائے نافرمانی کت و گوں ہدایا بنی آدمئے سرجمیں ہمگرنچی پرشت۔ آ اولی مردم اتنت کہ گناہش کت و گناہئے آسر مرگ بیت۔ آیاں پہ وتی شرمندگیئے چیر دئیگا وتا چہ درچکانی تاک و شاہاں پوشگئے جہد کت، بلے ہدا چہ آیانی جسمئے پوشگئے اے جہدا وش نیات۔ ہدایا آ چہ درچکانی تاک و شاہئے بدلا چہ حیوانئے پوستا پوشتنت۔ ہدایا پہ آیانی شرمندگیئے چیر دئیگا وت اولی رندا حیوانے پاکونڈ قربانی کت۔ آدم و حوائے دو بچ اتنت، یکیئے نام کابیل ات و دومیئے نام ہابیل۔ کابیلا چہ وتی کشتگیں کشارانی وردناں پہ ہدایا پاکونڈی قربانی دات۔ ہابیلا چہ وتی دلوتاں یکے پاکونڈ کت و ہونئے قربانی دات۔ ہدایا ہابیلئے قربانی قبول کت، بلے کابیلئے قربانی قبول نہ کت۔ زانئے چیا؟ چیا کہ گناہ کہ مارا چہ ہدایا دیر و گستا کنت، مرگ لوٹیت و باید آ پہ زندیا عوض کنگ ببیت۔ کابیلا چہ کنت و حسدا ہابیل کشت و بنی آدمئے سرجمیں پدریچ تہاریئے راہا پرینت۔ چنت سد سالا و رند جاور انچو بد بوتنت کہ ہدایا گوشت، روئے زمینا چشیں ہچ کس نیست کہ زند بکرزیت، ابید چہ نوح و آییئے اوبادگاں دگہ ہچ کس نہ۔ ہدایا نوح پہ یک بوجیگیئے پربندگا پرمان دات، مزنیں بوجیگے کہ گوں اے کارئے کنگا اے ہالا شنگ و تالان بکنت۔ گناہئے پدمزئے فیصلاتئے وہد پیداک انت و چرآییا رکگ و چہ ہدایا پہلی و رہمئے لوٹگئے راہ یکے و آ راہ بوجیگ انت۔ مردماں نوحئے سرا کندت و ملنڈ و مسکرا کت، تاں ہما وہدا کہ گرند و گروکاں مانشانت۔ برزا چہ جمبراں ترندیں ہئوراں گورت و چہ زمینئے جہلانکیاں آپ در مچت، بلے مردم پہ اشیا جاڑی نہ اتنت۔ ترندیں ہئور و ہار و توپانا مردم و دلوت ایر بکینت و کشتنت و چہ گناہئے علتا دنیا تباہ و ویرندان بوت۔ تہنا نوح و آییئے تورم و ہما دلوت و سہدار کہ چہ ہدائے پرمانا بوجیگا اتنت، رکتنت۔ رندا ہدائے سرا ستک و باورئے بن ہشت ایر کنوک بزاں ابراہیم آتک۔ ہدایا آ پرمان دات کہ وتی چکا بزوریت و کوہئے سرا ببارت و قربانی بکنت۔ ابراہیم چہ اے پرمانا مامانگ بوتگات، بلے آییا ہدائے پرمان منت۔ آییا ہدائے سرا وتی ستک و باور چہ وتی کردا پدر کت و وتی چک زرت و موریائے کوہئے سرا شت۔ بلے انچش کہ ابراہیم وتی چکا ہدائے راہا قربان کنگی ات، ہداہا آ مکن کت و داشت و یک حیوانے دات کہ وتی چکئے بدلا پہ ہدائے راہا قربان بکنت۔ حیوانا آییئے چک رکینت، عوض کت، موکت و پہ ہونا ہون و پہ زندا زند۔ 400 سال گوست و ہدایا ماں مصرا پہ بنی اسرائیلئے قومئے پیشواییا موسی روان دات۔ مصرئے بادشاہ پرعونا اے ہبر دوست نبوت، پمیشا ہدایا آ سزا داتنت و 10 رندا وبائے نادراہیئے آماچ کتنت۔ وبائے گڈی نادراہیا ہدایا پہ ہر ودی بوتگیں چکئے کشگا مرگئے پریشتگے راہ دات، بلے چہ مرگا رکگئے راہ یکے ات کہ مردماں پرمان دیگ بوت کہ ہر یکے یک گرانڈے بکشیت و قربانی بکنت و آییئے ہوناں لوگانی دپا پر بمشیت۔ اگاں مرگئے پریشتگا لوگئے دپا ہون دیتگ، گڑا آییا زانتگ ات کہ اے لوگئے تہا ودی بوتگیں چک چہ گرانڈئے قربانیا موکگ و رکینگ بوتگ۔ یہودی یا مصری، آزات یا گلام، اگاں درستاں ہدائے پرمان منتگ اتنت، گڑا آیانی چک موکگ و رکینگ بوتگ اتنت۔ اگاں نہ، آ شپا انچش کہ موسایا پیشنگویی کتگ ات، انچش بوت۔ مصرئے ہر ہما لوگا کہ ہدائے راہا پاکونڈ دئیگ و قربانی کنگ و چہ ہدائے رہمئے زورگا انکار کتگ ات، گریوگ و زاری ات۔ رندا موسایا مردماں تورات دات کہ آییئے تہا پہ گناہانی پہل کنائینگا ہدائے ذکر و دعا کنگئے سر و سوج مان اتنت۔ نہ منوکاں پہ قربانیا نیکراہی و دینی سروکئے کرا یک دلوتے آورتگ ات، وتی دست قربانیئے ہما دلوتئے بڈا جتگ ات کہ اے کار چہ وتی کتگیں گناہاں پشومانیئے نشان ات کہ آییا نوں آ قربانیئے دلوتئے سرا جتگ اتنت۔ گڑا دلوتش کشتگ ات و قربانی کتگ ات۔ وہدے آییئے ہون ترینز گپتنت، گناہ پوشگ و پہل بوتنت۔ بادشاہ داؤد و دگہ پیغمبراں موسائے پاکیں کتاب توراتئے رندگیری کت، بلے آ حیران اتنت کہ باریں راست ایت کہ دلوتانی قربانیئے ہون گناہاں پوشیت یا اے آؤکیں وہد و زمانئے نیمگا اشارہ کنگئے نشانی ات۔ داؤدا یکیئے آہگئے پیشنگویی کتگ ات، یک بادشاہیئے، یک مسیحیئے۔ چہ بادشاہ داؤدئے پدریچا یکے کہ بادشاہی کنت، واک و اختیارئے واہند بیت، بلے بے مڑاہ و نرم دلے بیت۔ اے مسیح چہ گناہاں پاک بیت، سرجم و کامل بیت، بے میار و بے گناہ بیت۔ آ سکی سگیت و ساہ دنت و آئی ءِ قربانی قیمتییں قربانی بیت۔ آ مستریں قربانی بیت۔ عیسیٰ بیت لحم ءِ شہر ءِ پچیں ہنکینے ءَ ودی بوت۔ آ چہ آروس نہ کتگیں ماتے ءَ پیدا بوت، بلے پہک و بے کچہ شہزادگے ات، بلے نیزگارے ات، چہ بادشاہ داؤد ءِ پدریچ ءَ ات۔ ڈیہ و کلگی شپانک و شوانگ و رودراتکی ازگار و ہستومندیں سرپد و دانائیں مردم پہ اے پیدا بوتگیں چک ءِ شرپ دیگ ءَ آتکنت کہ پہ آئی ءِ راستی ءَ شاہدی بدینت کہ پہ حق و راست آ ہما انت کہ آہگی بوتگ، مسیح کہ پاکیں کتاباں آئی ءِ باروا پیشنگوئی کنگ بوتگ۔ عیسیٰ مسیح ءَ مہر، راستی، سہل و بے مڑاہی ءِ جار پرینت۔ آ یک بے شانیں دارتراش و واڑیلہے ات، بلے یک روژنا ہیالیں فیلسوفے ات۔ آئی ءَ ہما دروئیں دینی پیشوا میاریگ کتنت کہ آہاں چہ ہدا ءِ دوستی ءَ گیشتر دینی رسم و دودانی ہیال گور ات، بلے آ گریب و نیزگاراں، توبہ کار و گناہکاراں دوست بوتگ ات۔ آئی ءَ کر و کور، لنگ و منڈ و جنی گنوک وش و دراہ کتنت۔ آئی ءَ مردگ ہم پدا زندگ کتگ اتنت۔ بے لوگ و ہنکینیں و تر و گرد کنوکیں سوجکارے ات، یک آشوبکارے ات، پہ یک سرجم و برجمیں زندے ءِ گوازینگ ءَ ہدا ءِ دوستی ءِ توارے پر جتگ۔ عیسایا ہدا وتی پت ہم گوشتگ ات و درستیں انسان سوج داتنت کہ قدرتمند و پرواکیں ہدا دوستناکیں پتے ءِ ڈولا انت۔ ہدایا لوٹ ات کہ انساناں چک ءِ ڈولا گوں وت ہمگرنچ بکنت، بلے یک مشکلے ہست ات۔ آ انگت گناہکار اتنت و ہدا پاک ات۔ انسان ءِ گناہاں کہ چہ آدما بنگیج بوتگ اتنت، انسان چہ ہدایا گستا کتگ اتنت و مسیحا زانتگ ات کہ آ مردمانی پر ترینگ و دیم پہ ہدائے راہ ءِ آرگا چے بکنت۔ پاکشودیں یحیایا مسیح ءِ باروا پیشنگوئی کتگ ات و گوشتگ ات، بچار ات، ہدائے گرانڈا کہ چہ دنیایا گناہانا شودیت۔ عیسیٰ مسیح ات، درچتگینے ات و مزنیں قربانیا گچین کتگیں۔ ہچبر گناہے نہ کتگ ات، پہک و پلگار ات، پاک و سرجم ات و پہ گناہانی عوض کنگا قربانی ءِ لائق ات۔ پہ میار ءِ عوض کنگا بے میارینے ات، پہ گناہکاریں مردمانی سلیں کارانی عوض کنگا پاکینے ات۔ آئیا پہ انسان ءِ گناہانی قیمت ءِ پر کنگا پہ وتی پت پاکیں پروردگارا اے کار کت۔ آیاں چہ گناہانی گلامیا رکینگ و موکگا و پہ ہمایانی پدا آرگا کہ آدما ببا داتگ اتنت، گوں ہدایا یک سرجمیں ہمگرنچی و شریکداری یے۔ مسیح چاردار ءِ سرا مرت، بلے ایشی ءِ بیہی سبب نہ یہودی اتنت و نہ رومی، بلکیں ہدا ات کہ آئی ءِ دوستیں پت ات۔ ہدایا پیغمبرانی نبشتہانی راست و پدر کنگا مسیح قربانی کت کہ آ ہدا ءِ گرانڈ بہ بیت و درستیں دنیا ءِ گناہاں بشودیت، مئیگ و تئی گناہاں۔ بلے آ تاں ہمینچکا نہ اوشتات۔ سئے روچ رند ہدایا مسیح چہ مردگاں زندگ کت و پاد کت، انچش کہ گوں وتی باور کنوکاں کول و زبانے کتگ ات کہ آ ہم پہ دائم و نمیرانیں زندیا زندگ و پاد کنگ بنت۔ چہ ایشیا رند عیسیٰ مسیحا گوں وتی مرید و منوکاں زبان و وعدہ کت کہ آ پدا کیت، بلے اے رندا حق کنوکیں منصفے ءِ ڈولا و گوں بادشاہی دروشمے ءَ کیت۔ عیسیٰ مسیح چہ ہداوند ءِ نیمگا پہ انساناں یک تحفہ ایت، تانکہ آ گناہ و بدکاری ءِ تہا مہ مرنت و چہ ہدایا دیر و گستا مہ بنت۔ بلے چہ مسیح ءِ قربانیا آ پدا پہ سرجمیں زندیا برجاہ بوت کننت و گوں ہدایا سرجمیا ہمگرنچ بوت کننت۔ بلے چو ایدگہ تحفہ و ٹیکیانی ڈولا اے ٹیکی تئیگ نہ بیت، اگاں تو ایشی ءِ زورگ و قبول کنگا نہ زانئے۔